Assalamu alaikum, c'est Mar from Jamin Teki. Je fais cette vidéo parce que je viens d'écouter un audio d'une personne qui a parlé mal de toutes les communautés noires mauritaniennes. Et ce n'est pas du tout normal. Et moi, c'est des choses que je ne laisse pas passer. Il a critiqué l'équipe nationale. C'est son droit de critiquer l'équipe nationale s'il ne donne pas de résultats. Mais il a critiqué l'équipe nationale en disant il n'y a que des Noirs. Et tous ces Noirs, il les a critiqués en disant que c'est des Sénégalais, ou c'est des Maliens, ou c'est des Guinéens. Et il a dit qu'il veut que l'équipe nationale soit comme l'équipe nationale Tunisie ou l'équipe nationale marocaine parce qu'il n'y a que des Blancs dedans. Mais lui, il oublie quelque chose, que la Mauritanie n'appartient pas au bidon. Ce n'est pas un pays qu'ils ont hérité de leur père ni de leur mère. La Mauritanie appartient à toute la nation mauritanienne. Que tu sois Halpulaar, Soninké, Bambara, Wolof, Harfani et Biwani, c'est ce qui fait la Mauritanie. Donc, lui, il faut qu'il comprenne que la Mauritanie ne les appartient pas. Et des fois, il y a certaines mœurs, certaines Biwani qui croient que la Mauritanie les appartient. Maintenant, c'est à nous de les faire comprendre que ce pays appartient à tout le monde. Là, nous نتكلم كلام Biwani. كني شفت واحد فيديو واحد أوجو رجاج يتكلم في ليكيب ناشونال موريتان. حقه، عنده حق يتكلم في ليكيب ناشونال موريتان لقات بطهم تونس ويلباطهم تونس ما يزين عنده. لا تمرق تتكلم عن ليكيب ناشونال موريتان في لا ناس كحولة يالتو من زرقو يالتو من يلحقوا في سنغال ولا يلحقوا في غينيا. يفك واحدين من البيوان، واحدين منكم يفوا يفهموا أن موريتان ما هو البيوان. ويا دائما نقول لكم موريتان ما هو البيوان. موريتان فيها اللكور، فيها الحراطين، فيها لي سونينكي، فيها لي ولف، فيها لي بامبرا. لقيت دور اكيب ناشونال موريتان تقول كيف تونس ما تقدر تجبروا باسكو انا كحل وساكن في موريتان وموريتاني. اخويا كحل ساكن في موريتان وموريتاني. ولي كي سوا حمر بيو كوري حرطاني لقيت تعرف تنزل بالون يالتك تنجاب ليكيب ناشونال موريتان. وني تقول انا اكيب ناشونال موريتان يالتك تقول لا اكيب واحدين بيو كلام راسيست. وانت راسيست كبير ودور توعى تقول فوتك تشوف رجاج كحل عنده حمارو. دور توعى في موريتان تشوف امرأة ماشي تبيع كسكس حرقانية. دور توعى تشوف واحد عنده بريقة يبيع الماء وبامبرا. ودور توعى تشوف ليه ولف. لأد ما يزين عندك أن موريتان فيها لا ناس كحولة لا مشي عنها. باسكو نحن ماتينا ماشيين عن موريتان ولا نموتوا فيها. عدلتوا كل ما خالق رواية ما عدلتوها بركة نحن نمشوا عن موريتان والله ما نقودوا موريتانيين. بوتوا إلينا تواقت نخلاقة. صفرتونا قستوا بين السنغال ومالي. نحن لا نموتوا موريتانيين. ما تحشم انه من الكلام المرق فيك. انا ما نقدر نقول ان لكوار فور صالحين، ما نقدر نقول ان بيوان فور ما هم صالحين. فيكم شي صالح وفيكم شي ما هو صالح. والبيوان ما هو مخسره لكم ما هو هي النوع من الكلام اللي يمرق في اولادكم. اسبس de raciste.